بوگ انت کہ اے رفتار ترندا چہ ترند بہ بی و جنکانی کچ و کساس ہر نیمگا بہ بی۔ شرپدار، ہمے لڑا یک حالے گوں ما ساڑی انت، بی بی مہجبین شیران۔ مہجبین، وش اتکے مراگشا۔ وش نام۔ طبیعت جوڑ ایں، خیر وش ایں؟ الحمدللہ، خیر شکر شما۔ مہجبین شیران پارلیمانی سیکرٹری ماحولیات، لا، خواتین حقوق، زالبولانی حق ءِ حوالہ بوتا، 5 سالہ بلوچستان اسمبلی ءَ۔ و ایشی ءَ چہ ہمراہی ءَ ادب ءَ گوں آئی ءِ ذوق و حب ایں۔ و سماجی کارانی حوالہ و پدا خاص کر کیچ ڈسٹرکٹ ءِ توکا یک جنکے دیما آہگ ہم وتی زمانگ، وتی دور ءَ یک مزنیں کردارے بوتا و آئی ءِ توکا آئی ءِ مستریں کردار آئی ءِ والد صاحب ءِ کماش ءِ بوتا، تو کہ آئی ءَ یک اجازتے داتا شیران صاحب ءَ۔ تو ما اے حوالہ گیشیں جست کنیں۔ بندات ءَ ما مجموعی تئی نیمگ ءَ رویں کہ ما ترا پشتا براں کہ ہما زمانگ ءَ واجہ غنی پرواز ءِ ادبی نشست بوتگاں، دیوان بوتگاں، تو ساڑی بوتگے، ما جنک باز کم دیستا۔ پدا آخرا یک یکے دیما اتکا۔ آ زمانگ ءَ واقعی جنکے دیما آہا، ادبی دیوان ءَ بہر زورگ یا سیاسی، سماجی، ادبی مرکزاں بہر زورگ چچو گران بوتا، تو اے بابت ءَ مارا شرپداراں سرپدی دے۔ منت وار آں شمئے۔ بچا مئے معاشرہ ءِ توکا جنی آدم ءِ یک مزنیں، ما سمجھیں کہ گیشتر مئے علاقہ ءِ توکا یک مزنیں، من گوشیں یک مقامے استیں، یک مزنیں عزتے استیں جنی آدمانا۔ اور آ دورا چونکہ اکرا مردم وانگ است اتاں کہ گونڈو درا جنک اتاں، کسانیں درا وانگا اتاں، اسکولانی توکا روگا اتاں، بلے باقی تو دگہ ایکٹیویٹیزانی توکا آہانی کا شمولیت نیست، ایکا حصہ داری آہانی نیست۔ جی۔ مانے تو جی۔ اور منی علاوہ جی، توار برز کن۔ منی علاوہ، مطلب، ما شروعات کتگا as a human rights activist, جو استیں ہیومن رائٹس ءِ اودا مئے گروپے جوڑ بوتگا، آئی ءِ سربراہ واجہ غنی پرواز صاحب۔ اے اندازاً کون سنے گپ ہے؟ اے 90s ءِ گپیں۔ 90s۔ جی ہو۔ گڑا ما ہمودا، مطلب، ما دوران اسکول ءَ وانگا اتاں۔ اسکول ءَ وانگا اتاں، گڑا آ ایکٹیویٹیز آنی توکا پتہ ما جو ہمے چاگرد ایں، آئی ءِ توکا بازیں کمزوری اتاں، مردمانی جو استاں انچیں حالت اتاں کہ مارا مجبور کو کہ ما اے پڑا بیاہاں، جی۔ آہانی آواز بہ بناں، صحیح ہے نا؟ گڑا ما ہمے حوالہ ہما سیلاب اتکگا ہما دوران ءَ من یاد ایں، گڑا آئی ءَ ما پورا اے کار ءِ توکا ما شامل بوتاں، لوگ لوگ ءَ روگ، حصہ زورگ اور مردمانی جو ہرچی نقصان اتاں، واجہ غنی پرواز ءِ سروکی بوتا۔ جی ہو، بوتگ اتاں۔ گڑا ما یکیں جو استیں جنک اتوں کہ آ دوران ءَ ما گون اتوں گوں، ہاں۔ شانی تو گوما۔ مردینانی مشکلات باز اتاں، بچا نوکیں یک چیزی ءِ توکا تو شامل بے، تو آئی ءَ ترا مشکلات و باز بنتیں، بلے ہمے مشکلات ءَ نوں من چاریں، آ مشکلات منا ہچ نوں منی دیما آہانی، من سمجھی کہ حیثیت نیستیں، پرچا کہ نوں جو ما ہمے چکان ءَ گندی کہ پدا در اتکاں، مارا بعد ہر یک گونڈوے وانگ ءِ توکا اور پورے پاکستان ءَ ہرچ شہراں شتاں۔ بلے آ زمانگ ءَ دراہگ ءَ چہ لازم یک بہتامے بو یا تئی والد صاحب بو، مردماں بو کہ وتی جنکیں مردیں آدمانی توکا نشستہ نشتہ یا کیمپین چلانگا ایں۔ اے گپ و لازم آ سماج بالکل۔ بازیں گپ ما اشکگ اتاں نا، ما ہمے شمارا گوشگا اتوں کہ ما نوں ہمے چیز بے ہیال کتگاں، بلے بازیں چیز است من انگا یاد آں۔ کہ کسی ءَ من ہوش ایں کہ شریں مردمی ءَ یک جاگہے گوشتگ ءَ من یاد ایں کہ ما جو استیں شیران وتی چکا زبیدہ جلال بنائینگ لوٹی۔ ہر زبیدہ جلال واحدیں مردمی آ وہد ءَ میڈم کہ آ قابل احترام ایں مئے واسطہ، آ در اتکگ ءَ مارا چہ پیسر۔ گڑا ما سوچت کہ ای و خرابیں گپے نہ ایں، میڈم زبیدہ یک مزنیں آئی ءِ یک عزت و شرپ ءِ گوما وتی کارا کنگا ایں، وتی اسکول ءَ چلائینگا ایں، آ تعلیم ءِ پڑا در اتکا چکانا ایجوکیٹ کنگا ایں، جنکوانا، ای و ہرابیں کارے نہ ایں، بلے اشی علاوہ بازیں وتی علاقہ توکا کہ شیران نوں جنکانا کار پرمائینی، جنکانی کمائی ءَ وارتیں، گپ بازیں اشکتگ، آئی ءَ بھی اشکتگ، من بھی اشکتگ، بلے بازیں چیز است، آ ہمے چیز ءِ سرا اوشتات۔ آئی ءَ گو دنیا ہرچی گوشی بگوشی، من وتی چکا را وانینی۔ ما جنکانا وانینی۔ اور مئے لوگ ءِ توکا عموماً اے بوتا کہ مارا جنکیں چکانا گیشتر اہمیت دیگ بوتا۔ مئے والد صاحب ءَ داتا بہ نسبت ءَ بچکانی ءَ۔ ما سمجھی اے کہ یک مزنیں سکیں شریں چیزے ءَ پدا ایشیں کہ مئے چاگرد ءِ توکا پدا شما دیست۔ اے درائیں چیزانی توکا باقی گونڈو ہمے مردماں کہ ہبر گوشتگ اتاں، پدا ہمیشانی چک در اتکاں ڈن ءَ۔ ما اے چیزا وش بوتاں، اے ہرابیں چیزے نیا، ما اے چیزا پازیٹیو بزوریں، مردم دیما بروتیں کہ بھائی اے چک، مطلب، بچا ما جنی آدم جو ہستیں، یک نیم حصہ ایں، آبادی ءِ نیم حصہ ایں۔ آ نیمی حصہ ءَ کہ تو یک سائیڈ کنے گڑا وا تئی سوسائٹی ہم لنگ و لچیں حساب بی، ہاں، پالج زدہ بی آئی ءَ را۔ آ بلائیں آبادی آئی گون گو، آئی کار بگر، آئی وتی ہمراہ بکن، آئی رائٹس آنا بدے۔ واجہ گنی پرواز، اے زمانگ ءَ ما ہم اسٹوڈنٹ بوتیں کالج ءَ، یک انچیں کردارے بوتا، ادب ءَ آئی مزنیں ہندے مقامے، بلے زالبول ءِ دیمروی واسطہ انچو کہ من گو اے درائیں نشست بوتگاں، ایشی ہمراہی ءَ پدا وتی جنکی ہم مجلسانی توکا آورتگاں گوں۔ تو مطلب ایشی کہ یکے و ایشی کہ وومن ایمپاورمنٹ، زالبول ءِ دیمروی گپے جتا، یکے و پریکٹیکل بوتا۔ تو آئی بابت ءَ لہتیں گپ جنے۔ بچا، ہما دورانا کہ اے ایکٹیویٹیز بوتا، آ دورانا ادبی نشست بوتا یا کہ ہیومن رائٹس ءِ جو استے میٹنگز اتا، منتھلی بوتگ اتا۔ تو ایوکا منے تو۔ منے تو گڑا عموماً ہرچ میٹنگ ءَ منا یاد آ کہ ہرچ میٹنگ ءَ ہمے ذکر بو، ہمے گپ ءِ ہبر، گپ بو کہ ہر یکے وتی، واجہ ءَ را بھی گوشگ بو اور بلکہ گوشگ بو کہ ہر یکے جو ادا موجود ہے، آ وتی لوگ ءِ چکے، گوہارے، اے بایدیں کہ پروگرامانی توکا بیارن گو۔ صحیح ہے نا؟ نہ کہ شمے چکانی توکا اے صلاحیت نیستا۔ ہر یک چکے توکا اے صلاحیت ہستے، بلے آئی ءَ را دیما صلاحیت ءِ در کنگ ءِ واسطہ، آئی ءِ ڈن ءَ آرگ ءِ واسطہ شمے سپورٹ لوٹی فیملی ءِ نا۔ گڑا واجہ ءَ را بھی ہمے گپ گوشگ بو کہ واجہ شما گپا جنے کہ جنی آدم ڈن ءَ بیا، جنی آدم کار بکنا، جنی آدم بوانا، جنی آدم زندگی ہر فیلڈ ءَ شامل ببن، گڑا شما وتی چکاں پرچا نیارے؟ واجہ ءَ را گوشگ، واجہ ءَ مطلب مزنیں یک ایجوکیٹڈ مردمے، آئی مزنیں یک سوچے بلائیں استا، گڑا ما سمجھی، آئی ءَ چارت کہ اے واقعی گپ مطلب ضروری راست ہے۔ اگر من گوشیں کہ من یک کارے کنی، ما دگہ قومارا گوشیں کہ کارا بکنے، بلے پیسرا منا کنگی ہیں۔ من کہ کنی، گڑا منی کنگا چی گڑا دومی مردم در کے پر گوشگا نہ بی نا، گڑا واجہ گڑا وتی چکانا بھی آورت گوں۔ آئی ءِ چک بھی ماشاءاللہ باز ایجوکیٹڈ ایں چکاں، وانندہ ایں چکاں، ڈاکٹر آں، مختلفیں دگہ فیلڈانی توکا ہاں۔ پدا گڑا ہمے حسابا پدا چک درا آہستہ آہستہ درایاں بوتا۔